última sa Mala Bachyanal Biramanal Vase Vatanal Mala Badakhe Main Almat-e Hussain kya bajam karda Sayyad Pur Khuroos Adadar mere saamne O halaliyo mawaliyao Hussain di Almat Khaak insaan di taqat nahi Shaan-e Hussain bayan kare ਸਾਈਂ ਖੁਦ ਫਰਮਾਨਦੇ ਜਿੱਥੇ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨਾਂ ਦੀ ਇੰਤਹਾ ਹੈ ਉੱਥੇ ਸਾਡੀ ਇਬਤਦਾ ਹੁਸੈਨ ਨੂੰ ਯਾ ਹੁਸੈਨ ਦੀ ਅੰਮਾ ਜਾਣੇ ਯਾ ਹੁਸੈਨ ਦਾ ਬਾਬਾ ਜਾਣੇ ਯਾ ਹੁਸੈਨ ਦਾ ਨਾਨਾ ਜਾਣੇ ਯਾ ਹੁਸੈਨ ਦਾ ਖਾਲਕ ਜਾਣੇ ਸ਼ੇਰ ਦੀ ਸ਼ਕਲ ਤਾਰਪਿਆ ਕਰਦਾ شاعری دا لطف یہ ہے پہلے شعر کو دوجا شعر وزنی ہوئے وقت تو سب لیندے ہو پہلا شعر اتھے ہوئے دوجا اتھے ہوئے تو سا سر تھا جو ہے نہیں بلیندے میں قدردان نہیں پہ پڑھدان میں پہلا شعر پڑھے عجیم اس ہے بڑی پذیر آئی دعا داد ملی دوجا شعر میں آکھے غور نال سنے آئے عزت تو مسند بسم اللہ کرام ازل تو مسند نشین ہوسیدہ آپ کتنا حسین ہوسیدہ تک بر بھی مصطفیٰ ہے اجامی پوچھتا حسین کیا ہے اللہ اکبر جیو بھائی جیو اولا زندگی کرے سلامت رہو تسا حق ادا کر چھوڑے ہیں ہر کسی نے حصہ خیرات ملدا پیا ہے یہ ذکر ہر حال رہنا ہے تسا سہائیں ذکر ہی نہ حسین ذکر ہو سی یہ ذکر نہ پڑھن والے دا محتاج نہ سنن والے دا محتاج نہ مجمعاں دا محتاج نہ موسم دا محتاج نہ گرمی دا محتاج نہ سردی دا محتاج نہ کسے حاکم وقت دا محتاج بلکہ زمانہ حسین دا محتاج اللہ دا وعدہ ہے حسین دے نال حسین میری توحید دا پرچار کوئی نبی نہیں کر سکیا جو تائیں حسین کیتا ہے میں اللہ وعدہ پہ کردا حسین جتھوں تک میری خدائی ہے اللہ دا وعدہ ہے حسین نال حسین جتھوں تک میری خدائی ہے جے تک میری خدائی ہے میری خدائی دے کونے کونے چ حسین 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 ہونا ہے ہوندا پیا ذکر ہوندا راسی اللہ دا وعدہ ہے جتھوں تک میری خدائی قبلہ آغا نسیم عباس رضوی صاحب بڑا درویش سید ہے وہ دا جملہ میرے سامنے آئے وہ پڑھتے ہیں کہ میں دنیا دی ہر ریاست دنیا دا کوئی ایسا ملک نہیں جتھے میں مجلس نہ پڑھی ہوں جنگ میرے کو آئے مجلس پڑھنے واسطے آکھن لگے سالک بیٹا
دنیا دی آخری ریاست ہے ناروے، جدو میں ناروے کی آنا تے سامنے لکھو یا دی اینڈ آف دا ورلڈ، اگے لکھو یا حسین زندہ باد. کیا بات ہے، بسم اللہ بسم اللہ کر رہا. اللہ کا جو وعدہ ہے مولا جانتا ہے، مٹا من والے مٹ گئے، حسین کل بھی زندہ باد اج بھی زندہ باد. شام دے دوار بیٹھو تائی فرمائے سو صاحب میں آ کے جڑے شام دے دوار ہوتا ہے عید فرمائشو اولاد دی خبر نہیں لبدی، یزید دی ہن خبر نہیں لبدی، حسین اج بھی جگہ جگہ ہے، اجا بھی پوچھدا حسین کیا شاعری ہے نا بابا جی. سیما صاحب جی شاعری ہے نا یہ بھی عطا ہے آل محمد. میں پچھلے دن خانے وال دے علاقے چ پڑھدا ہوں، شاعر میرے سامنے بیٹھا، میں قصیدہ شروع کیتا، اس ایک شعر اٹھائی لکھے بولا ممبر تے آ کے چٹ رکھے، ادھر سالک صاحب میں اتھائیں شعر لکھے ہیں، میرا دل لے تو اتھائیں پڑھ. میں کہ تیرے اتے عطا ہوئی، تو اتنی محنت نال اتھے شعر لکھے آئے، تو اتھائیں لکھے آئے، میں اتھائیں پڑھدا اتھے پڑھیا، بڑی دعا داد ملی، لکھن والے دے حق دی دعا کرنی ہے، نوکر دے حق دی دعا کرنی ہے، اتھے پڑھیا، اج 29 چا کے سونا ماحول ہے، اتھے پڑھواں اس لکھیا حسین مشکل بسم اللہ کرا بڑا سونا شعر حسین مشکل مجادہ پتل ہے حسین خیر النساد پتل ہے حسین عباس دا پھرا ہے اجاوی پوچھتا حسین کیا ذاکر مولوی نہیں کرنی، تے کرنی چاہیے جڑی گل میں کردا پیا، غور نال سن، 90% ذاکر غریب گھر دے جڑے سید ذاکر ہیں انہاں تے سرداری اللہ دتی ہے نا، جڑے غیر سید ذاکر ہیں امتی ذاکر بابا جی غریب گھر دے. میں تو کوئی ذاکر مولوی کبڑی بنے نہیں، کبڑی بننا چاہیے، حسین دی کریمی دسنی چاہیے، اساں ہاسے کے حسین بنا کے چھوڑے، آ حسین نبوت قدا کری کر کے ویکھ تے صحیح، سوالی بن کے ویکھ تے صحیح. میں اپنی گل کراں، مولا دے منبر دی قسم ہے میری ذاتی اوقات چیما صاحب میں ایک سائیکل بھی نہیں لے سکتا، حیران ہو گیا یار، ذاکری تو پہلے میرا اپنا گھر ہی کوئی نہ ہے. حسین دے گوبے دی گداگری کیتی چیما صاحب، حسین بے حساب دے چھوڑے ہے، میری نسل تو کوئی شے نہیں مک سکدی.
ਇੰਨੀ ਗੱਲ ਹੈ, ਸਾਰੇ ਇੰਨੀ ਹੈ ਦੱਸੇ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹ ਜਿਹੜੇ ਸਰਦਾਰ ਬਣੇ ਵਦਨ ਨਾ, ਮੈਨੂੰ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਮਿੰਬਰ ਤੇ ਖਲੋ ਕੇ ਆਦਾ ਪਿਆ, ਹੁਸੈਨ ਦੇ ਬੂਹੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕੋਈ ਸਰਦਾਰ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹ ਜਿਹੜੇ ਸਰਦਾਰ ਬਣੇ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਬਣੇ, ਤੇ ਸਰਦਾਰ ਸਦਾਉਣਾ ਹੀ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ। ਬਜ਼ੁਰਗ ਮਦਾ ਖਾਨ ਆਦੇ ਹੈ, ਹੁਸੈਨ ਦਾ ਏਡਾ ਵੱਡਾ ਦਰਬਾਰ ਹੈ ਜਿੱਥੇ ਅੱਬਾਸ ਵੀ ਸਰ ਝੁਕਾ ਕੇ ਆਉਂਦਾ। ਕੋਈ ਸਰਦਾਰ ਨਹੀਂ, ਕੋਈ ਸਰਦਾਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਹੁਸੈਨ ਸਰਦਾਰ ਹੈ। ਤੁਸੀਂ ਮਿਹਰਬਾਨੀ ਕੀਤੀ ਕਰੋ, ਇਸ਼ਤਿਹਾਰ ਛਪਾਈਂਦੇ ਹੋ ਯਾਰ, ਸ਼ਾਮ ਵੇਲੇ ਵੱਖਰੇ ਬਹਿ ਕੇ ਸੋਚੇ ਦੱਸੇ ਇਸ਼ਤਿਹਾਰ ਬਣਾਈਂਦੇ ਹੋ ਨਾ, ਤੁਸਾਂ ਉੱਤੇ ਲਿਖਦੇ ਹੋ ਮਜਲਿਸ ਮਜ਼ਲੂਮ ਏ ਕਰਬਲਾ ਗਰੀਬ ਏ ਨੈਨਵਾ, ਜਿਹਦੀ ਮਜਲਿਸ ਏ ਉਹ ਗਰੀਬ ਏ, ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਸਰਦਾਰ ਏ। ਪੰਜ ਸੌ ਦਾ ਮਜ਼ਦੂਰ ਇੱਕ ਮਲੰਗ ਫਕੀਰ ਮਜਲਿਸ ਕਰਾਵੇ ਨਾ, ਤੇ ਪੜ੍ਹ ਕੇ ਉਹ ਜਿਹੜਾ ਸਰਦਾਰ ਏ ਉਹ ਪਿਰਾਡੋ 'ਚ ਬੈਠਾ ਹੈ। ਮਲੰਗ ਆਸੀ ਕੋਈ ਸਰਦਾਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਹੁਸੈਨ ਸਰਦਾਰ ਹੈ। ਨਾ ਲਿਖਿਆ ਕਰੋ ਮਜਲ ਸੱਚ ਕਿਸੇ ਦਾ ਸਰਦਾਰ ਨਾ। ਮੈਂ ਆਪਣੀ ਗੱਲ ਕਰਾਂ, ਮੇਰੇ ਤੋਂ ਹੁਸੈਨ ਦਾ ਕਿਹੜਾ ਕਰਮ ਹੋਇਆ, ਮੈਂ ਆਪਣੀ ਗੱਲ ਕਰਦਾ ਪਿਆ, ਮੇਰੇ ਤੋਂ ਹੁਸੈਨ ਦਾ ਕਿਹੜਾ ਕਰਾਂ ਮੈਂ। ਅੱਛਾ ਇਹਨ ਤਾਂ ਆਖੋ ਤਾਂ ਮੈਂ ਸ਼ਾਮ ਤੱਕ ਪੜ੍ਹਦਾ ਰਹਾ ਸਾ, ਬੜਾ ਲੰਬਾ ਸਫ਼ਰ ਕਰਨਾ ਹੈ ਭਾਈ ਦਾ ਪਿਆਰੇ ਔਰ ਪਿਆਰੇ ਭਾਈ ਤਨਵੀਰ ਅੱਬਾਸ ਨੇ ਹੁਕਮ ਕੀਤਾ, ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ ਅਕੀਦੇ ਵਾਲਾ ਦਾ ਕਿਹੜਾ ਕਦੇ ਵੀ ਜ਼ਿਕਰ ਪਾਕ ਨੂੰ ਫਨ ਸਮਝ ਕੇ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਮੌਲਾ ਜਾਂਦਾ ਇਬਾਦਤ ਸਮਝ ਕੇ, ਔਰ ਜਦੋਂ ਹੀ ਮੰਗਿਆ ਹੁਸੈਨ ਕੋਲੋਂ ਮੰਗਿਆ, ਜਿੱਥੇ ਹਰ ਕੋਈ ਸਵਾਲ ਹੀ ਹੈ ਮੇਰੇ ਤੋਂ ਹੁਸੈਨ ਦਾ ਕਿਹੜਾ ਕਰਮ ਹੋਇਆ ਹੈ। ਇਹ ਸਿਰਫ ਮੈਂ ਮਜਮਾ ਸੈੱਟ ਕਰਨ ਵਾਸਤੇ ਇਹ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਿਆ, ਕਸੀਦਾ ਤਾਂ ਮੈਂ ਹੁਣ ਪੜ੍ਹਨਾ ਹੈ, ਥੱਕੇ ਤਾਂ ਨਹੀਂ ਬੈਠੇ ਅਜੇ ਤਾਂ, ਸਿਰਫ ਦੋ ਘੰਟੇ ਹੋਏ ਮੇਰੇ ਖਿਆਲ ਮਜਲਿਸ ਪਾਕ ਨੂੰ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ।